تیر صاحب یتی ہے تیر صاحب موجن ہتا موجن ا چھاگ گئی تو تو کیا چلن ہتا چھاگ گئی چلاو نا ہتا تو نہ چھو خدا اس پر بھروسہ خدا اس جنات بغیر نہ چھنی مچ پاک چلن گس نہ کیا بولتا ہے چلن گس نہ کیا دوشوائی تلن سے کیا کریں ونسال تاب صاحب نیوزا کیا آز ہتا یار یہ کیا لکھے یہ کیا نیوزی لکھے آز ہے دیدن سوری ہو چکنا وچان ہو جوان اچھا یہ کیا یہ چھو کالس دیوان گلنے گرچ گائر تل یہ زہریا چھز مرگی ہے نا یاسین مرگی آدھے اچھے والان ٹپیشاز ہے ٹپیشاز کیا ہے یہ کالس چھو دیوان بھائلر پوچھن پیار سے پیٹھا یا ٹپشی نہ اے کالس دیوان گلنے بہتر امس بچاو یہ آز کرو ثواب صبح یہ یوت یہ گاڑی تل گھ بچاو لوت کر بایا ہے بایا ث کیا بوائلر پوچ سن پٹ کلس کرن یہ کیا گو یمن ازکن جوانن سما چھے مرگی یوان تا یار تمو چھ دلمت مینا چھن مرگی یوان تیل کیا چھ یہ تیرے نامش گوڈنی ڈس یچ گلن آسان ہا ہو بولالا اچھا شام بہن تو یور پکان آئے کیا بات السلام علیکم وعلیکم السلام وار پٹھ وار ٹھیک پٹھی اصل وار پٹھی ٹھیک پٹھی ٹھیک پٹھی وار ہے تو کیا سنے تو آیا سا تو بایا نش نظر دین تو افسوس چھ تہ خاطر خدا اس پت خبر کیا جی تو اخ نظر دچو نہ تہ مے کوئن بین نش ہتے چچے خبر اس چھ ادیم الفرصت سنے آئی نہ فرصت دیو معافی تو یوت کیا کار چھ تہ کرا فرصت چھم نہ حق چھ پڑھنا سیت یخ یخ تو اکس کارس بیس کار چھ زیوٹ تو ادھ یہ کن وات تو مالس گوم ریت ان سی تور تمس تو تور دن ان راجو کٹو ہت راج کٹو بوزان چھ نو زار تلو یمس ون مول کٹ کت راج کٹو مے کت دن دہے بتھ مے کنس پہ بتھ تہ زیٹ ون تو تہی چی عقل ناج گھن تلو ونس بہ ہس ون میون امس زیادہ پہ توقہ بہ نا ہس ون کی پانے ون سہ پانے کہین آج پانا لوگوں ہتے بین بہ ون پزرے تمس جنتیس ہے گو ریت مود متس مجھے ڈراما وی اچھی ونان ودن یہ نو تم سات تم سات فرصت مالس ودنس ہکلی ناج اچھا فرصت بت وچ تھی خاندر کورمت تم دہ تجم سو ویڈیو ریل تھی پہ وچ تس بت تک پہ پانس فرصت اس پانس خبر تمس کت قبر اس دہار ٹھیک تم وڑو سو تر تکل پان آسنا نر سنگ پان عقل آسنا خبر آج مجھے فرصت بوجھ بھی نایت تھی بہاری جان تھی بہاری آج چھ سوری کشمیر بہارو تم کیا ون بہت اس فرصت آج چھ سوری بہاری کر خبر
आपरीदियन कोर रन तूफान चथो उठ जरी लड़ाई मुंदवान आपरीदियन कोर रन तूफान चथो उठ जरी लड़ाई मुंदवान हक्त हम सायो ताम्रतिकन तन नहीं पूर चक्च मच जाम हक्त हम सायो ताम्रतिकन तन नहीं पूर चक्च मच जाम वो छप कर मगज बड़न हंग मंग मोतुल में शन हो छप कर चाची मगज बड़न हंग मंग मोतुल में शन हो बैठ चकलो अपरिदियन तन नहीं पूर चक्च मच जामन यन बैठ चकलो अपरिदियन तन नहीं पूर चक्च मच जामन पूरन करी आपरी दियन चकोर उठ तेज गेत फैशनन त्रात पूरन करी आपरी दियन चकोर उठ तेज गेत फैशनन चोन चोन जायन सोम थमय कान तन नहीं पूर चक मच जामन चोन चोन जायन सोम थमय कान तन नहीं पूर चक मच जामन बैठ चकलो अपरिदियन तन नहीं पूर चक्च मच जामन यानि बैठ चकलो अपरिदियन तन नहीं पूर चक्च मच जामन तुम्हें छप कर चाची मगज बड़न हंग मग मोतुल में टेंशन ओ छप कर चाची
ین پٹھ وچ تھن چا فریدی تن چھک بولا نگریزی ین پٹھ وچ تھن فریدی تن چھک بولا نگریزی بندا بنو پن نن بومن تن چھک کچھ چماز جامن بندا بنو پن نن بومن تن نئی پور چھک چماز جامن مجھب کر چاچی مگز وڑن ہنگ مگ موتل میٹن شن مجھب کر چاچی مگز وڑن ہنگ مگ موتل میٹن شن ہوین پیٹ چھک رویا پریدین تن نئی پور چھک چماز جامن